اولین فیلم ملی تاجیکی هنوز سال 1929 روی پرده سینما آمد. باوری دارم که در آینده چیزای تاجیک باز جای خودش را بیاورد. تا به امروز در برابر سینمای جهانی همواره رشد کرد و چهره‌های اصیل سینمای ملی را برای ما آشنا ساخت. جایزه‌ها به دست آورد. درود بینندگان عزیز، شو برنامه مخلصان است که لحظه چند از عالم رنگین و پر اعجاز سینما با هم قصه خواهیم کرد. بینندگان عزیز، اینک بیایید با هم آشنا می‌گردیم با اشتراکچیان نوبتی برنامه. و اشتراکچی اولی ما که فکر میکنم حاجت به معرفی ندارد، هنرمند شایسته جمهوری تاجیکستان، حجم‌نگار محبوب ما مقیم جان عبدالفتاحیف. السلام علیکم. راستی ممکن است سلام رسانم؟ البته، چرا نه؟ من با اون راننده که همه رو با 120 سومان تا به دوشنبه آورد و از من 180 سومان گرفت سلامی آتشین میرسانم. من دوشنبه به آمده فهمیدم که راهگیر این خیلی است. با همسایه دستی راست، همسایه دستی چپ و با عبدالمنون اکا استاد سلام میرسانم. ممکن است توفیق سپرم؟ سلامت باشید. توفیق در آخر برنامه. خب آقای مقیم جان، بگویید که همین نام شما در اصل مقیم جان است یا که پسوند جان رو خودتون اضافه کردید؟ مقیمی یعنی که دائمی، روسی به پستیان نمیگوید. خوش آمدید. سلامت باشید. عین حال فعالیت تئاتر استودیو خندین کمان چگونه است؟ راستی با همین عربه حج و کشولکره گشته صدی نزدیک من مخلصان به یک خبری خوش میرسانم که به قریبی در دوشنبه شهر یک برنامه کنسرتی تئاتر استودیو خندین کمان برگزار می‌گردد. همه را دعوت می‌کنیم. مرحمت نمایید. بینندگان عزیز، اشتراکچی دیگری ما بانوی جوان موفق که توانستند همگی با اولین نقش آفری خود در روی پرده سینما در یکی از فستیوال‌هایی که در آسیای میانه برگزار گردید، انیق‌ترش در جمهوری قزاقستان صاحب بهترین نقش زنانه گردیدند. سعادت بانو سفر. خب سعادت بانو، خوش آمدید. این لحظه هم نیت دارن که در اولین برنامه تلویزیونی خود اگر خطا نکنم صاحب جای اول بگردن. ما راضی هستیم؟ اگر که راضی باشید یک قصد به افتخار شما میکنید. و بینندگان عزیز، اشتراکچی دیگری ما کارگردان جوان و موفق، نفری که اگر خطا نکنم اولین شده از میان فیلموفران جوان تاجیک در همکاری با هنرمندان آمریکا در هالیوود فیلم برداری کردن، جیهون نسیمی. I see you have caused quite a stir. Have my people treated you well? Very well. We need to terminate this so-called hangman. Yes, ma'am. خب شما در جیهون راستی گپ همه را در حیرت گذاشتید و بگویید که این لایحه برای شما چگونه میسر شد؟ من هم آرزو داشتم که در هالیوود اولین شوم و وطن خود رو، تاجیکان رو معرفی کنم. بنابراین با هالیوود سفر کردم با این آرزو و درک کردم وقتی که در اونجا فعالیت رو شروع کردم، در اونجا درک کردم که تنها با هنرمندی چیزی رو به دست آوردن نمیتوانم. بنابراین فیلمنامه نویسی رو شروع کردم، آموختم و این هم به من یک چند دروازه رو گویم که باز کرد. آن هم با گویم که گپ زنان کردن یا که ملاقات کردن یا اینکه یگان با یگان همدیگر فهمی آمدن با سرمایه گذاران. بنابراین وقتی که فیلمنامه تیار بود، وقتی که سرمایه گذار گویم که آماده بود، همه این چیز گویم که روی پرده آمد، زنده شد. سلامت باشید. و بینندگان عزیز، اکنون مثل برنامه‌های پیشینه شما در شبکه یوتیوب به سامانه مخلصان وارد می‌شوید و درباره مقیم جان عبدالفتاحیف، سعادت سفر و یا جیهون نسیمی معلومات بیشتر می‌نویسید، صاحب 200 خالی می‌گردید. خب اشتراکچیان عزیز، بار دیگر شما رو به برنامه خوش آمدید میگویم. از شرط‌های برنامه ما آگاهی دارید البته؟ بله بله. خب به هر حال بیاید بار دیگر، چون تماشابین ذکی که ما رو در جریان برنامه همراهی میکند، شرط‌های برنامه رو برایشون آگاه می‌سازیم. شرط‌های برنامه ما چونینند: شما با سوال‌های پیشنهاد شده جواب گفته صاحب مبلغ می‌گردید. انیق‌ترش برای هر جوابی درست به شما خال داده می‌شود که در آخر برنامه می‌توانید آنها را با کوفیسیانت 10/1 به مبلغ برگردانید. در هر دوری بعدی تعداد مبلغ‌های ما زیاد می‌شوند، اما با گذشت 3 دور ما با آن اشتراکچی که کمتر جواب‌های درست پیشنهاد می‌نماید خیر و خوش می‌نماییم و مبلغ جمع کرده او به بخش بازی با تماشابینان می‌گذرد که شرط این بازی را بهتر می‌فهمیم. اما نفری که پیش صف است، یعنی خال‌های زیادتر به دست می‌آورد، در دور خاتموی یک امکانیت دارد که در این باره نیز بهتر شما را آگاه می‌سازیم. شرط‌های عمومی برایتان فهمو بود؟
خب دیگر هر یک بخشی ما شرط‌های خود رو دارد که با نوبت برایتون معرفی میکنیم. فقط حالا تنها برایتون همین رو میگویم توجه نمایید که این کمک است برای شما در هر پارچه و یا در سخن راوی یعنی من یک کمکی برای شما هست. یکم هوشیار باشید، زیرکی رو از دست ندهید. جواب‌ها هست. خب اگر آماده باشید مرحمت با شرط بخش اول آشنا می‌گردیم. даври аввал. хуб дар ин давр шуморо саволҳои кӯтоҳ интизоранд. барои ҳар ҷавоби дуруст ба шумо 200 хол дода мешавад. аммо агар нафаре бо пахш намудани тугматча ҷавоби нодуруст медиҳад, як қадам ақиб меистад ва дигар ба ҳамон савол ҳуқуқи ҷавоб гуфтан надорад. шарти дигар ҳамин ки иштирокчӣ тугмачаро танҳо баъди ба итмом расидани саволи ровӣ пахш мекунад. дар ҳолати саросемагӣ низ шумо як қадам ба қафо мераведу ҳуқуқи ҷавоб додан ба дигар нафар мегузарад. фаҳмо буд? бале. яъне дар ҳолати саросемагӣ дар ҳамон савол танҳо дигар ҳуқуқи ҷавоб гуфтан надоред. шумо хуб иштирокчиёни азиз, ростӣ мехостам бори дигар шуморо хушомадед бигӯяму, аммо мехоҳам ин масъулиятро ба қаҳрамони пораи ин филм ки ин лаҳза сухан дар бораи ӯ меравад вогузор карда бошем. марҳамат, порчаеро аз филми коваи оҳангар бо ҳам мебинем. хуш омаде дӯстон. кист ин сарлашкар афсари диловар сарлашкар сипаҳсолор сарлашкар сипаҳсолор афсари диловар кист ӯ? муқимҷон абдуфаттоев нахустин шуданд? кова мегӯянд муқимҷон. хуб яъне ки дар инҷо сухан ба фикрам хуб ва табрик мекунем ки шумо нахустин шуда як қадам ба қафо меистед. хомӯш карда албатта. хомӯш карда албатта. хомӯш мекунем. хуб агар ҷавоб надошта бошед муқимакон метавонанд бо гуфтани як латифа ба ҷои худ баргарданд ва боз давом диҳанд. ҷавоб надоред? марҳамат, муқимака як латифаи намакин аз забони шумо шунидан аз мо. ҷонам қатӣ. хулоси гап имрӯзу агар нигоҳ кунем, агар духтарое ки хонадор мешаванд, албатта оча намегӯянд, очаҷон мегӯянд, дада намегӯянд, дадаҷон, ва дадаи шавҳараш монда ку. як амирхели арӯсак баъди туи хеле назди хуштомад омадааст, гуфтааст очаҷон чӣ пазам имрӯз? гуфтааст як оши палав пазӣ. арӯсак нав хона омадагӣ. хулоси гап акун медонем ки телефон баромадагӣ ҳамин хонаш сӯзад телефона. зирвак ба ҳамун телефон ки гап заравон, зирвак камтар аз манам камтар сиётар шудааст. хулоси гап оша гирифта мебиён ки коса доовардиан, камтар бо обам дорад, ҳама гурунҷако шино карисодиан. як чикара хӯрдияну пагоҳ бо боз очаҷон чӣ пазам? гуфтааст ширбиринҷ пазид. шир ва биринҷ тамом. ҳама мо медонем ки ширбиринҷ сафед мешавад охир. ва кас бо телефон ки чӣ кардиам чӣ кард? камтар рангаш аҷоиб як вай шудааст. тиру камонбарин камтар вай шудааст. хулос рӯзи сеюм арӯсак мебиёд, очаҷон чӣ пазам? гуфтааст хуштоманда, бисёр гапҳои нағз мезанад. гуфтааст шумо пазед, гирифта биед хӯрием, баъд мегӯем чӣ. саломат бошанд мегӯем модарои азиз. хуб шумо ҳам саломат бошед ва табрик ба ҷои худ баргашед. латифа гуфта омадам мегирам. гуфтем ки кова нест. қаҳрамони дигар ки аст? хеле ин филма ман дидагиам, лакин ҳозир сипаҳсолор аст, сарлашкар аст. ман гуфтам ку луқма ё ки кӯмак ба шумо дар аввали филм буд. ҷайҳун насимӣ мехоҳанд як таваккал кунанд? ман фикр мекунам ки он кас афсар ҳастанд. мо гуфтем ки сипаҳсолор ҳастанд. хуб марҳамат, ҷавоб дигар надошта бошед тугмачаро хомӯш карда як қадамак ба ақиб. хуб агар надонанд то охири барнома ҷоиз. саодатбону ва муқимако бибинед, дар аввали барнома ман гуфтам ки хушомадед, шумо як гуфт ишора кардам. ки буд шумо? хушомадед ба шаҳри мо гуфтам. ки гуфт хам гап? ин кас гуфтам ки ин кас ки гуфтам писари коваи оҳангар? не бибинед, дар филми коваи оҳангар дӯсти кова буд. нақши асосиро бозӣ мекунад дар инҷа. хуб ҳеҷ гап не. марҳамат, ба ҷои худ баргардед, давомашро бо ҳам мебинем. ки бошад? рухом
سپهسالار روخان؟ بله اوست. او حالا سخن میگوید. در این روز عروسی ها که رسمی دیرینی خورم زمین است، سزاوارترین از ما سخن اندرز به جوانان خواهد بود. این تنها یک سوالی ما بود از بخش اول. سوالهای دیگر ما رو در پیش است. با هم میبینیم پاره از فیلم آفتاب تفسانی بیابان. رویکت رو کشا. تو فکر نکن که مقصدی من دیگر. هرچی گویم جدی میگویم. این اهمیت ندارد اگر زنی کسی بودی. خصلتی تو با من معقول، شوخ و چالاک. اگر خواهی خواستگار میفرستم. مادر من خیلی مهربان است، صاحب احترام نیست. آخر رویت را کشاهش کن. در فیلم آفتاب تفسانی بیابان همسر خوردی عبدالله چی نام داشت؟ مقیم جان عبدالفتاح گلچتای. گلچتای باشد؟ یا با خطا کام؟ نمیدونم. خیر به هر حال خاموش کنید. با همه ببینید. گلچتای. من جناب. درست. دخترها را صبر. چیزی دیگر. از همین روز مورد من تو را سردار خوابگاه تعیین میکنم. مسئول ترتیب و انتظام. سوال هست؟ نه. تشکر و یک کف میکوبیم با افتخاری اکای میشیم که اولین 200 سال خود رو استقبال کردن مبارک شود. یک فیلم خیلی خوبی هجوی داره متقرنه. با هم ببینیم نباشد پرچه رو. دلم سمبوسه میخواهد و هم یک بوسه میخواهد. دلم یک بوسه شیرین لبی به غصه میخواهد. یک سمبوسه رخساره و هم کم جوسه میخواهد. دلی من یاشنای یاری به پروایی به کین است. دلم لب تشنه سمبوسه گرمی تنورین است. دلی من بوسه میخواهد و هم سمبوسه میخواهد. تو را با بوسه و سمبوسه ات یک لخت میخوردم و هر جای دلت میخواست میگفتی میبردم. هزاران بوسه و سمبوسه ها خوردم نشمردم. دلی من بوسه میخواهد و هم سمبوسه میخواهد. خیل شرم نمیدارید؟ ببینید در فیلم متقرنه وقتی که شعر خود رو میخواند اگر اهمیت داده باشید، من گفتم که در چند کمک است، مسئول کاتبی نشریات یک کم پریشان بود، یعنی که گویا که شعرخوانی او برایش پسند نمی اومد و از چه خاطر هم بود. چرا؟ نه. خب بسیار خوب سعادت بانو میخوان جواب داده باشند. با فکرم برای آنکه همین دختره که داشت از شعر خوانده است کو بابا داشت از شعر نخونه تو بگو. سوال رو میتونید تکرار کنید؟ سوال تکرار میکنم با شرطی که سعادت یک قدم عقب ایستد. این تا شاید که بسیارتر همین خیلی شعرهای سبک و بی مضمون و همین خیلی هر روز میخوندم مینوشتم ایجاد میکردم. الله که میبینم که در صف عقب 2 نفر شدند. مرحمت با جای خود بذارید. من یک از تنها نمونم. عزیز کمک نمیتونم. مرحمت. اون کس رئیسشون میباشن. هرچتون کفو. استرقی من میشه دوست. کسی یک لطفه گوید با جای خود بگذارد برنامه را دوام میدیم. شد من لطفه میگم. مرحمت. یک دخترچه اومد است نزدیک پدرش پر. دادا امروز معلم ما روزنامه مرا گرفتن چی نوشتم گفت. بیار دخترم کنی گفت نگاه کند که دخترتون با کمتر چهره اندیشید وقتی درس بسیار گپ میزند نوشتگی. روشکت بیار گفتم یونی همون نزد معلم نوشتگی اینا هم نوشته معلم ادب. پگاه میشد نزد معلمه با آورد دیت معلمی هم گرفته خونه که شما معلمه عزیز سالی آچش ندیدید نیست. ما امروز ها اینترنت و یوتیوب بسیار می‌داریم تماشا میکنیم و این از همین بی‌دقت ما نگاه کردن ما شهادت میدید دوزید. مثلا همین فیلم‌های تماشا میکنیم میبینیم. من میگم آزید خب وقتی که این قیامالدین اکاش شعر خواندن این دختر گمان میکند که این شعر از آن وای کسو قیامالدین دوزیدگی هم تو درست. با هر حال با هم بار دیگر میبینیم. این شعری استاد فلانی را شما گرفتید. انا این نخونید. این چی؟ ماما این نخونید. بله خاطر با اومد اوزه. ما این شعر رو یک هفته پیش برآوردیم. باز یک قرض میزنیم با افتخار مخرج عبدالفتاح. پاره دیگر از فیلم میمینا است. با هم میبینیم. بهترینش را برای جانم خریدن میخواهم. چیزی خوب قیمت نیستد. Good day. صبح بخیر. صبح بخیر.
Do you speak English? شما با انگلیسی حرف میزنید؟ کمتر. I want green. من میخواهم سبز. در این لحظه فیلم میمینا ولیکو میخواهد برای جان خود چیزی خریده باشد. چی باشد؟ تیمساهی سبز. خیر. بسیار میخواستم براتون قرض بدم، به هر حال اول جواب رو ببینیم. خوب کردم. What? چی؟ تیمساه. Oh, a crocodile. Yes. Good day, Mrs. Where is telephone here? باز هم قرض میزنیم با افتخاری اکای مخیم جان. خیلی فعال هستن در برنامه ما. جوان ها یکم بدور میشویم. منم پیر نیستم. قبول. خب برای دیگر چون اینجا ما خواندیم از فیلم مسحکوی بازسازی است. توجیبوی. او بله. مرحمت با هم میبینیم. شما این باید درست بگیر. نه بری خروش بری طوری که شاهد شدید در این فیلم قهرمان ما احمد با بانوی یخموس میخرد. شاید آخرین مبلغ خودش بود که دیگر برای خودش خریده نتوانست، چون جلوی اشتهای خود را گرفته نمیتواند، با هر بهانه کم کم میخورد تا نزدیک تمام شدن. به خاطر آنکه بانو نفهمد از وضعیت چگونه میبراید. خطا هم کردید زیخ نشوید، لطیفه شما زیاد است. شاید لیموناد میریزد وای. نه؟ شاید لیموناد میریزد یا شاید مقیمک‌های ختم به جای اولش برنگردند. مرحمت. شاید با کدام پرنده اشاره کرده میگه این پرنده خورد. شاید و یا شاید جیهون هم یک قدم به قفا میایستد. شاید سعادت جواب دارد، شاید نه. شاید مقیمک‌ها با جای خود برگشت یک لطیفه میکنن، باز کوشش دیگر رو میکنند. خیر. و شاید های دیگر. مرحمت. من گفتنی که درباره طبیبا وقتی که لطیفه میگویم من بسیار احتیاطکارانه میگویم، چون که یه لطیفه گفته بودم چون که کارتون با طبیبا میافتاد. وقتی عکس دیدنی رفتم من دیدم همون چیکار بود میشه، لیکن عربچه را تیلک رفته شده است، همشیره شمخت تیز دویده شده است و بیمار هم تو هست. خواهرم ما کجا رفت سادیم گفت مارگ گفته است. من مردگیم نیه گفت حالی آمادگی ما نیفته است. همونی که شوخی میکنم درباره بیمار خانه. جیهون نسیمی دارید یک لطیفه؟ لطیفه نه. سعادت و مقیمک‌ها امکانیت میدهیم. مرحمت. با فکری من باید این یخموسی مانده رو هم میخورد، بعد با کرتش اینو تازه میکند همین خیلی میگذارد. مالش به هر حال نمیخواستم که 200 خال دیگر هم از دست رود، چون امکانیت نیست دیگر. مرحمت با جایهای خود گذارید، جواب رو با هم میبینیم. یخموس دیگر آدم گرفته. این یکی از فیلم هایی که در شهر بوستون سابق چکالوفسک گرفته شده است و در اینجا هنرمندان تئاتری خواجه کمال خوجندی، سپس خودی حاجی بویکا و هنرمندان از ازبکستان نقش اجرا کردن. بسیار فیلمی جالب است و به هر حال راه افتاده نمیشویم. امکانیت خیلی خوب برای سعادت و جیهون پورای آخرون از بخش اول. مرحمت. من نزدیکی حکمران این دنیا میشوم و آدمیزاد به من تشکر خواهد گفت. من نزدیکی من سوپر یراق را به دست خواهم آورد. سوپر یراق، مقدس و عالی، نه ارمیا نه سرحد. پرچه از کدام فیلم است؟ خوب جیهون از فیلمی فانتوماس. با هم میبینیم جواب رو. خاموش کرده. اگر بخواهم تمام سیاره را میکفانم و حتی کمی سرجوب هیچ چیزی رو تغییر دادن نمیتواند.
табрик мекунем ҷайҳун насимиро тавонистанд бисад холи аввалини худро истиқбол кунанд тавре ки мебинам саодатбону табассум карда истоданд пеш аз оне ки бахши аввалро натиҷагирӣ кунем мо як қоида дорем дар ҳар як бахш як нафар иштирокчии мо барои тамошобин як саволи пешниҳод мекунад дар давраҳое ки инҷо масалан ками нотинҷӣ буд дар шаҳри душанбе яке аз ҳунармандони бисёр машҳур ба ин ҷо барои наворгирии филм ба фикрам инҷо меҳмонӣ меояд. Аз куҷо? Айнаша бояд ваҳо ёбам. ҳунарманди бисёр машҳур меояд. Аз хориҷа? Аз хориҷа. Ба Душанбе меояд ва болои ҳамин хел БМП кӯча хати мегузарад одам. Вақти нотинҷӣ будам инҷа. Баъд ҳамон кас ки? Хуб, фикр мекунам бинандаи азиз, саволи Муқимҷон Абдуфатоев баротон ошно буд. Марҳамат, нафаре ки агар аввалин шуда дар сомонаи мухлисон ворид мешавад ва менависад ки ин ҳунарманд ки буд дар ҳолати дуруст будан соҳиби 200 хол мегардад. Бинандагони азиз, акнун биёед бахши аввалро натиҷагирӣ мекунем ва тавре ки мебинем бо 600 хол дар ҷои аввал қарор доранд. Муқимҷон Абдуфатоев, як қарсак ба ифтор шума буд. дар ҷои дуюм бо 200 хол Ҷайҳунҷон Насимӣ бо 200 хол ва алон саодатбону тавре ки мебинем фаъол нестанд. Шояд бахшҳои баъдиро интизоранд ки маблағҳои аз ин зиёдтар дорад. Ба ҳар ҳол роҳ афтода намешавем. зебоӣ ва озод шудан аз ожангҳо дар рӯй мо барои шумо малҳами Прикатенро тавсия медиҳем. натиҷаи аввалини ин малҳам пас аз 12 рӯз пайдо мешавад ва пас аз 30 рӯзи истифода узвҳо ҳамвор мешаванд ва шумо 20 сол ҷавонтар менамоед. истифодабари ин малҳамро дар як рӯз 2 маротиба тавсия медиҳем, субҳ ва шом. пеш аз истифода рӯятонро бо собун бо диққат шӯед ва натиҷаро эҳсос намоед. намояндагии ширкати Прикатен дар Тоҷикистон. телефон барои маълумоти бештар ва дастраснамоӣ 992 75 75 ва 982 81 81. Прикатен, кафолат барои зебоӣ ва озод шудан аз ожангҳо. ин навбат шуморо бо як маҳсулоти мӯъҷизаофар ошно мекунем. кремпудраи PS. пайдо намудани як кремпудраи муносиб ва ҳамоҳанг бо пӯст аз талаботи ҳамарӯзаи бонувон аст. аммо биби креми PS якбора чанд мушкилии бонувонро ҳал мекунад. ҳангоми истифода дар пӯсти рӯй аз сеҳри он пӯсти шумо мулоим мегардад. ҳамзамон он пӯсти шуморо аз нурҳои офтоб ҳифз намуда бо витаминҳои зарурӣ таъмин менамояд. истифодаи он доғу доначаҳои сиёҳро рафъ намуда таҳти рӯи шуморо ғизо медиҳад ва ҷавону ботароват мегардонад. кремпудраи PS. акнун метавонед бо истифодаи як крем аз чандин мушкилӣ раҳоӣ ёбед ва тамоми рӯз болидарӯҳ бимонед. хуб, иштирокчиёни азиз, инак мо дар даври дуюм қарор дорем. имконияти хеле хуб барои бону Саодат, чунки маблағҳо зиёд шудан мегиранд. медонед мудинҷон, ин занҳо аввал интизор мешаванд камтар дертар кардада. занҳои табиаташон ҳамин хел аста. вале ябор мана масалан як латифа ёдам барасид, мумкин ми? Майли. илоҳо пои занҳои тоҷик ба хор нахаладу. тасаввур кунед вай дунё ба 100 та зан ҳамин хел фуромадагӣ қатор истодиян овоз шудааст. кадом зане ки аз кисаи шавҳараш вақте ки вай хоб аст пул гирифтагӣ аст, телефонашо тафтиш кардаги аст, як қадам ба пеш. 99 та зан як қадам ба пеш мондааст. як та истодааст. баъд ҳамон овоз бо такроран ана вай зане ки гӯшаш кар ваям гӯитон гузарад. шӯхӣ мекунем албатта. саломат бошед устод. ва шарти дуюми бахши мо чӣ хел аст? даври дуюм. дар ин давр мо ба шумо лаҳзае аз филмҳоро пешниҳод мекунем. шумо бояд ҳарчи зудтар пайдо намоед ки ин порча аз кадом филм оварда шудааст. барои ҳар ҷавоби дурусту фаврӣ 300 хол пешниҳод менамоем. аммо ҳушёр бошед ки дар ҳар 5 сония холҳо 50 балл кам мегарданд. ҳар нафаре ки аввалин шуда тугмачаро пахш мекунад ҳуқуқи ба суол ҷавоб гуфтанро пайдо менамояд.
شرط برنامه براتون فهمو بود یعنی که در این بخش ما شما رو جریمه نمیکنیم عقب نمیروید هرچی تستر اگر تکمچه رو پخش کردید اگر جوابی درست داره مبلغ زیادتر به دست میاد خب مرحمت پاره اول رو میبینیم از کدام فیلم است ساختم خوشتم را لطفا میشد جایهون نستمی اولین شدند پارچه از فیلمی مسکو با عشق باوری ندارد مسکو با عشق باوری ندارد میگوید جایهون نستمی ما هم با این باوری نداریم تکمچه رو خاموش کرده شما جواب دارید تمسخری تقدیر درست است با هم ببینیم شما اگر چی دشواری دارد التماس میکنم خیلی نگید مایلش از دست من چی هم میامد حتی التماس کردیم بله او در این شهر با زن دیگر و میخورد و زنی مسکوگیش را فراموش میکند البته خب تبریک میکنیم مخیم جان عبدالفتاح رو که 300 خال به دست آوردن در دوبلیاژ استاد عبدالله هم بسیار یک استعدادی خوبشون نشون بوده اینجا سعادت بانو بیدار میشویم با ما همراه میشویم همه یک 400 بودیم همه صد پاره دیگر از فیلم سینماگرانی تاجیکی است مرحمت با هم ببینیم Это я возьму на себя. Мне поможешь? مقیم جان عبدالفتاح اولین شدند این فیلم حاضر خودی حاضر زیبا امینزاده و نام فیلم گلنار رخیمه بودم здравствуй السلام علیکم السلام علیکم گلنار رخیمه سلام گلنار رخیمه این در اسفره گرفتگی است خیر بسیار خوب خب به هر حال تبریک میکنیم مقیم جان عبدالفتاح رو با 300 خال دیگر به دست آوردن Обязательно дай знать. Хорошо? Хорошо. Успехов тебе, девочка. Не забывай нас. Приезжай. Мы всегда рады видеть тебя. Спасибо. До свидания. До свидания. До свидания. До свидания. Девочки, быстрее. انسامبل زیبا درست انسامبل زیبا بودن جا یک منظره های زیبای شهر اسفره بعدم زمرد سعادت بانو من خونم رو حرف زدن نمیشویم نه ما شما رو حالا جواب نمیدهیم چون که بخش های دیگر ما رو در پیش است امکانات دیگر مخصوص برای شما مرحمت من با کوریابر شاهبانوی چین شاهبانوی چین همین خیلی با فکرم شما هم فکرید من در فکرم در فکر درست است تبریک میکنیم سعادت سفر رو که 300 خال به دست آوردن میگردم اعلی حضرت تو در مراسم تاجگذاری شرکت کردن نمیخواهی شما بسیار میخواهید که من شرکت کنم کنیزک شاه بانو میشود مگر این برای کوریا شرف نیست من شاهم و بودن من در کوریا خود شرف است اگر من نمی بودم تو حالا زنده نمی بودی حیاتی را که او نجات داده است همین خیلی قدر میکنی تبریک میکنیم بار دیگر مبارک شد سعادت بانو که الخیر من چی گفتم زنها ایستاده خب بگذار در ادامه برنامه فعال باشید میخیل بله مرحمت پاره دیگر باز از یکی از کارگردان های تاجیک است نسب عبدالرحیموف منصور زادگاه پاریژ خاموش این جای خنده نیست من با شما پاریژ رو نشان میدم جای تولد پاریژ پایتخت فرانسه شاید شما شنیده باشید 6000 کیلومتر از اینجا پدرم تا انقلاب آنجا رفته بود جایهون نسیمی میخواهند 100 خال به دست بیارند من چطوری که گفتم در فکر هستم و همین یک چیزی که اومد حالم در فکر هستم فکر میکنم نامش زندانی پاریژ اینجا گفت کو پاریژ نه پاریژ نبود قصه زندانی پاویاک درست هم هست مرحمت با هم ببینیم من باشم برگشتم دقت زود به سوی چپ قدم زن و تماشابینان عزیز راستگپ هر نفری که این فیلم رو ندیده است توصیه می‌داریم که حتما ببینید چون که خیلی فیلم دیدنی است که از گذشته‌های خود افتخار خواهیم کرد و تبریک جایهون نسیمی که تمام 100 خال دیگر دست می‌گیرید الکی با سعادت برابر شدید خب یعنی خالهایتون برابر شدن اختراش مرحمت توجه میکنیم به پرچه دیگر
کدام فیلم است؟ 250 خال میخوام به دست آورند. این فیلمی سپورلوتو 82 و درست هم هست. 250 خال. مرحبا. با همه ببینیم داموش. علم سابق داخل یشکابا اپلسین اپلسین. این است خانه خاله تو. اوه زب دلاراست خاله جان. دلاراسیانه اما سه حجره و یک ایوان دارد. از این طرفی خانه این میدارد، از اون طرف وای ها میدارد. مرحمت درا. اینجا مرخانه بفکرم. بله. تبریک 250 خال دیگر به دست آورید. فعال میشیم هیچ گپ نه. این بازی است، شو است. خیلی خوب خیلی خوب. پارچه آخرون از بخش دوم ماست. مرحمت با هم میبینیم. من میدونم. خب سعادت بونه اول شدن. فیلم تنگنو. آیا قصد برای خودشان؟ اگر خود دلال نمیشود. برکه هنرمندان بهترین اهلی دی دست درسته از همین مالتان برکه یابم. برکه یابم. شروع کن منم. خب تبریک میکنیم با سعادت سفر واره که تا اینجا 300 خال دیگر دست بیارن. کدوم ما فکر کدوم فیلم. همون گفتگی خودتون. خب به هر حال پیش از اونه که بخش دوم هم جمع بست کنیم بیاید سوال سعادت سفر واره برای تماشاگران پیشنهاد میکنیم. چه سوال دارید سعادت؟ چون خیر حاضر فیلم تنگنو رو دیدیم. فیلم تنگنو در کجا ثبت شده است؟ سوالم میخوام به مخلصان. بیننده عزیز فکر میکنم سوال الکی فهمو. چون ما حالا فیلم تنگنو رو تماشا کردیم، پاره از فیلم تنگنو رو با ذهن سعادت بانو سفر و هم همین سوال اومد که فیلم تنگنو در کجا ثبت شده است. مرحمت هر نفری که اولین شده به سامانه مخلصان وارد میشود و مینویسد که فیلم تنگنو در کجا نوار برداری شده است، صاحب 200 خال میگردد در نتیجه غالب اومدن سعادت سفر. خب اشتراکچیان عزیز اینک نتیجه گیری میکنیم و بازم تبریک میکنیم مخیم جان عبدالفتاحی رو. تشکر رحمت الله. درجه اول قرار دارم با 1450 خال. درجه دوم بانوی خوشخیرام ما سعادت بانو با 800 خال و درجه سوم جیهون اسیمی با 300 خال. جیهون جان رو افزوده نمیشویم چون که بخش سوم ما خالهای از این هم زیادتر. حالا امکانیت هست. البته. بینندگان عزیز این قرصک به خاطر آن بود که ما بخش سوم خود را شروع میکنیم و برای آن نفرانی که اکنون به برنامه ما پیوست شدند بار دیگر اعلام میکنیم که امروز ما در برنامه داریم هنرمندی محبوب دلها حجنگار شناخته مقیم جان عبدالفتاحی و بانوی جوانی که با آفریدن اولین نقش خود در اولین فستیوال صاحب بهترین نقش زنانه گشتند بانو سعادت سفر و کارگردان موفق دیگر که طوری که در اول برنامه گفتم اولین جوان تاجیکی که در هالیوود همراه سینماگران آمریکا فیلم به نوار گرفتند جیهون نصیری. اشتراکچیان عزیز شرط برنامه سوم ما چندان مشکل نیست. توجه میکنیم به اکران. دوری سوم. در این دور برای هر سوال به شما 3 واریانت پیشنهاد میکنیم که یکی از آنها درست است. با دریافت جوابی درست شما صاحب 500 خال میگردید. در صورت ندانستن جوابی درست نوبت را کسی دیگر میگیرد. اما الکی قرب جوابی درست نه 500 بلکه 300 خال میشود. اگر نفر دوم هم به سوال جوابی درست نیابد پس قرب سوال باز 200 خال کم میگردد که این البته نصیب نفری سوم میشود. فکر بکنم از روی عدالت هستم خیلی نه؟ فیلم پدر مهتابی رو همگان دیدیم خیلی نه؟ بله پاره اول از این فیلم است. مرحمت توجه میکنیم که در قسمت آخری فیلم چی واقعی رخ میدهد. در آخر فیلم پدر مهتابی به بام خونه چی می شود؟ به زمین می ریزد، به هوا می پرد، هیچ واقعی نمی شود. خب واریانت ا
ба замин мерезад. варианти б ба ҳаво мепарад, варианти в ҳеҷ воқеъ намешавад. ман гумон мекунам ки варианти б аст, ба ҳаво мепарад. шифти хона ба ҳаво мепарад, бале, яъне ба замин намерезад. не ана ҳамун чӣ меравад, вентилятор, ана ҳава чиз гирифта меравад. ин як дунёи фалсафии коргардон аст. бале. хуб, ҷавоби шумо аст. шумо вариант доред? ман ҷайҳун насимӣ мегӯянд ки варианти муқимакунов дуруст аст. хомӯш кунед марҳамат. ба ҳар ҳол ҷавоби ҷайҳун ба фикри ман чӣ тавре ки ин кас аллакай ҷавоби беро интихоб кардан, ба замин мерезад. хуб, шояд ба замин резад, шояд ба ҳаво парад, чун унҷо Насриддин як бо қувваи барқ бале, каротки замикар мегӯянд. хуб, яъне ки расиши кӯтоҳ шуд, боми хона як ба ларзиш меояд ва ба қавли ҷайҳун насимӣ ин филм як тахайюлоти коргардон. хуб, ба ҳар ҳол ман сари ҷавоби муқимҷон нестам, чун аввалин шуданд. порчаро ба ҳар ҳол ба ҳам мебинем. табрик мекунем муқимҷон абдулфаттоҳиро. сари 500 хол гаштанд, чун дар навбати аввал ҷавобшон дуруст баромад. тавре ки шарти барнома буд 500 хол. пораи дигар аст аз филми ҷаноби бин дар истироҳат. чӣ сабаб мешавад ки вай ба истироҳат меравад, яъне ки вай латари мебурад? марҳамат, саволи мо чунин аст. рақами чиптаи бин чанд буд? 616, 919, 333. ҳар ки тезтар ҷайҳун насимӣ мехоҳам 500 хол ба даст доранд ё як таваккал кунанд? як таваккал мекунам. фикр мекунам ки ҷавоби б 919. 919 мегӯянд ҷайҳун насимӣ. хуб, бигзор, шумо вариант доред? ман гумон мекунам ки ҳамаи амалҳои мистер бин як чӣ гӯям, аз як тараф ба ин кораш омад карда меистад, бахташ баландӣ карда меистад. аз тарафи дигар боз ҳамина гуфтане ки 333 ба фикри ман. 333 мегӯянд муқимҷон абдулфаттоҳев. 616 мон савдат. хуб, ба ҳар ҳол ҷавобро ба ҳам мебинем. муборак шавад. 919 доллар. чун нахустин шуда тугмачаро ки пахш кардан, албатта соҳиби 500 хол дигар гаштанд. ҷайҳун насимӣ хас ба ифтихорашон. гуфтам ҷайҳун хабисиҳои шумо сабаб дорад. ба ҳар ҳол имконияти охирин барои Саудат Сафарова, чун пораи охирон аз бахши сеюми мо аст. фикр мекунам чандон мушкил нест. аз се ҷавоб як ҷавоб дуруст аст. марҳамат, пораро ба ҳам мебинем. аз як коргардони ҷавони тоҷик аст. як андеша кунед. сариштаи кор дар дасти худи шумост. ман ҳам мехостам ҳаминро донам. филми коргардони филми фасли рӯё кист? абдулҳай зокиров, муҳиддини музаффар, муҳаммадрабии исмоил. боз ҳам ҷайҳун насимӣ аввалин шуданд. боз мехоҳед таваккал кунед ё ҷавоб доред? мехоҳам ҷавоб диҳам ва фикр мекунам ки коргардони ин филм абдулҳай зокиров мебошанд. абдулҳай зокиров мегӯянд ҷайҳун насимӣ. ва бояд бигӯям бинандаи азиз ки тавре ки худ шумо шоҳид ҳастед, дар чун барномаи мо мухлисон ном дорад, дар барномаи гузаштаи мухлисон яъне кӯмак буд. агар ки мухлисон пайваста барномаҳои моро дастгирӣ кунанд, азоб намекашанд. хуб, шояд абдулҳай зокиров бошад ва шояд не. шумо вариант доред? муҳаммадраби исмоил. муҳаммадраби исмоил гуфтанд. Саудат Сафарова. муқимҷон ака, шумо ба абдулҳай зокиров вариант рӯзи ҳастед? бале. майлаш, абдулҳай чун ва мо ташаккур мегӯем ба ҷайҳун насимӣ ки 200 хол кам карданд ва дар натиҷа 300 хол шуд насиби Саудат Сафарова. Коргардони муҳаммадраби исмоил. ман интизор набудам. ки дар сеюмро ҷамъбаст кунем. суоли ҷайҳун насимиро барои бинандагон пешниҳод мекунем. суоли ман дар бораи чун мо инҷо зиёд латифаҳо
گفتم و خندیدیم وطن اصلی چارلی چپلین کجاست؟ بنده عزیز فکر میکنم سوال جیهون نسیمی براتون فهمه بود. هر نفر که اولین شده در سمونه مخلصون وارد میشود و می نویسد که وطن اصلی هنرمند اینو تکرار چارلی چپلین کجاست، صاحب 200 خال میگردد. در نتیجه غالب اومدن جیهون نسیمی. اینک بیایید دور سوم رو هم جنببست میکنیم. طوری که در آغاز برنامه گفتیم نفری که خالهای کمتر دارد ما با اون کس خیر خوش میکنیم و مبلغ‌های تا این دم جمع کرده او رو نیز گرفته در بخش بازی با تماشاچیان میگذارونیم. باز هم کی باشد این نفر خوشبخت که بر وقت‌تر خانه میرود؟ شما با خواهش خود و بیایید کف بکوبیم به خاطر مخیم جان عبدالفتاح که در جای اول باز هم قرار دارن از اول در جای اول، ولی این نوبت با 1950 خال مبارک شود استاد. در جای دوم جیهون نسیمی رو عوض کردن سعادت سفر و با 900 خال چطور باورناک. و در جای سوم برای تماشابین ما کار کردن 800 خال. این شوخی نیست البته جوانی سخاوت کشور. ما درست داده میشه. بین هر دو. جیهون جان نسیمی. جیهون خوش آمدید. بسیار بازی فعال داشتید. تشکر زیاد. راستش از تحت دل گپ میزنم که برنامه‌تون خیلی جالب است و فکر میکنم در آینده هم امکانیت‌های زیاد پیدا میکند، چون هم تماشابین و هم اشتراکچیان در این شرکت میکنن، یعنی که اشتراک میکنن. بنابراین خیلی و خیلی جالب است. من خوشحال هستم که و خرسند هستم که در این برنامه اشتراک کردم. سلامت باشید و ما هم تشکر میگیم که دعوت ما را پذیرفتید و بسیار اشتراک فعال هم داشتید. و در آخر برنامه شما رو از نام مأموریت کینوتئاتر طاهر صابروف با مجله کینوستودیوی دولتی تاجیکستان کینو قدردانی میکنیم. تشکر زیاد. زیبایی و آزاد شدن از آژانک‌ها در روی ما برای شما ملهم پریکاتن را توصیه می‌دهیم. نتیجه اولین این ملهم پس از 12 روز پیدا می شود و پس از 30 روز استفاده عضوها هموار می شوند و شما 20 سال جوانتر می نموید. استفاده برای این ملهم را در یک روز 2 مرتبه توصیه می دهیم، صبح و شام. پیش از استفاده رویتان را با صابون با دقت شوید و نتیجه را احساس نمایید. نمایندگی شرکت پریکاتن در تاجیکستان. تلفن برای معلومات بیشتر و دسترسنامه 992 75 75 و 982 81 81. پریکاتن، کفالت برای زیبایی و آزاد شدن از آژانک‌ها. این نوبت شما را با یک محصولات معجزه آفر آشنا میکنیم. کرم پودرای PS. پیدا نمودن یک کرم پودرای مناسب و هماهنگ با پوست از طلبات همه روزه بانوان است. اما بیبی کرم PS یک بار چند مشکلی بانوان را حل می کند. هنگام استفاده در پوست روی از سحر آن پوست شما ملایم می گردد. همزمان آن پوست شما را از نورهای آفتاب حفظ نموده با ویتامین های ضروری تأمین می نماید. استفاده آن داغ و دانچه های سیاه را رفع نموده تحت روی شما را غذا می دهد و جوان و با تراوت می گرداند. کرم پودرای PS. اکنون می توانید با استفاده یک کرم از چندین مشکلی رهایی یابید و تمام روز بالید روح بمانید. بینندگان عزیز، اینک ما قرار داریم در بخش بازی با تماشابین. یعنی تماشابین عزیز به واسطه این لحظه شما می توانید قلم و کاغذ به دست گرفته نزد آینه های نیلگون خود بشینید. حتی نه قلم و کاغذ، می توانید نزد نوتبوک یا اسمارت فون های خود نشسته در سمونه یوتیوب مخلصان وارد می شوید و جواب های خود را ارسال می کنید. توجه میکنیم به اکران که پارچه اول ما چنین است. این پارچه از کدام فیلم است؟ طوری که شما میدونید بینندگان عزیز، ما در بخش بازی با مخلصان 800 خال داریم و این 800 خال رو ما چگونه تقسیم میکنیم؟
300 خلاش نصیبی اون نفر میگردد که اولین شده در سمونه مخلصان وارد میشود و می نویسد که این پارچه از کدام فیلم است. مرحمت توجه میکنیم با پارچه دیگر. خب بینندگان عزیز، شما در نوار عکس یا اینکه لحظه ای رو از فیلم مشهور روسی بریگادا دیدید و باید بگویم که در این سلسله فیلم مشهور روسی چند تن از هنرمندان تاجیک نیز نقش آفرینی کردند. 250 خال نصیب اون نفر میگردد که اولین شده به سمونه مخلصان وارد میشود و می نویسد که این هنرمندان کیها بودند. اگر دل امت رو به من گرم کنی دوربینم رو میدیم. نصیب خودت کنه دلم. هی فسین تو با کی گم شدنت رو بدانی؟ دوربینم به صورت دیوست کردی بولتی با من گفتی باز خود رو مریک میگی. ای سگرا اما این مرا نمیبینی. ای من امت رو اگر این دفعه چاروایت با باقی من در آمده ماند دیگر از من خفه نشو. امت ششقت شده که بیاید گپی مریک یک تا. خب فیلم مشهور و خیلی فیلم شیرینی مجسمه عشق بود. بیننده عزیز، 250 خال دیگر نصیب اون نفر میگردد که اولین شده در شبکه یوتیوب به سمونه مخلصان وارد می شود و می نویسد که فیلم مجسمه عشق در کدام گوشه های زیبای دیارمون روی نوار آمده است. اشتراکچیان عزیز، بار دیگر شما رو تبریک میکنیم که شما در دور فینالی قرار دارید. سلامت باشید. قرصک برای خود قرصک بزنید. من هم برای شما قرصک میزنم. از شرط دور فینالی ما آگاهی دارید. به هر حال یک بار دیگر برای تماشاچیان، چون آنها تا این زمان ما را همراهی میکنند. بخش فینالی. در بخش فینالی ما برای 2 نفر اشتراکچیمون 12 پارچه از کینوفیلم ها رو پیشنهاد میکنیم. اشتراکچیان باید با دقت آنها رو در خاطر نگاه دارند و با نوبت بگویند که لحظه ها از کدام فیلم ها پیشنهاد شدند. توجه نمایید. اشتراکچیان می توانند در این دور از مبلغ های جمع آورده خود دفاع نمایند. اگر هر اشتراکچی که در نوبت خود در یافتن پاسخ عاجز میماند، حالها یا مبلغ‌های تا به این دم جمع کرده‌اش به نفری غالب میگذارد. زور. یک زوری دیگرش در این که طوری که در آغاز برنامه گفتیم، نفری که خالهای زیادتر دارد یک امکانیت هم دارد و باز هم تبریک آقای مقیم جان که این امکانیت نصیب شما گشت، چون شما خالهای زیادتر دارید. یعنی امکانیت ما چگونه است؟ اگر در جایی که به خاطر آوردن نتوانستید که مثال کدام فیلم است، میتوانید بگید که از امکانیت هم استفاده میبرم و سعادت بانو یک بار در 2 سوال پاسخ میگن. شما این لحظه امکان دارید که از خالهای خود دفاع کنید. یعنی که در حالت دفاع کردن از خالهای خود شما صاحب 900 خال میگردید و شما صاحب 1950 خال خود که در آخر برنامه میتوانید آنها رو با مبلغ عوض نمایید. در صورت درست ندونستن نفره طوری که گفتیم خالهایش پورا به نفر دیگر میگذارن. تنها همین رو اعلام میکنم که در این بخش با شما 12 پارچه 12 ثانیگی از 12 فیلم پیشنهاد میگردد. شما باید با نوبت بگید که پارچه از کدام فیلم است. مرحمت توجه به اکران. تو فهمیدی ظفر؟ نمایش جمهوریوی آزمون رو از تلویزیون نمایش میدهم. برای عروسی تو این موردی بهترین، لیکن میترسم که پدرش همراهش میآید. تو غم ما رو نخور. تنها زبانت رو در دهانت نگه دار. به پیش. چرا با چشم من این طور نگاه میکنی؟ دختر بیناز نمیشود. آشده پیاز. خاطی. از دیدنت خیلی شادم. چی شده است؟ میفهمم. پدرت نمیماند. او میتواند به تشویش باشد. من کفالت میدهم از تو هنر پیشه نمیبراید. میلش رفتم. شوریک این دستگاهت رو نابود میسازد. آخرین خیلی ممکن نیست. دستگاه من زینه جان مرا شهرتمند میکند. همین که پول کار کردم به خواندن میروم به ارتیستی. پدرم روزی نیست میگوید که پول نداریم، برای همین خرگوش پروری میکنیم. فرقه پخماق. نصرالدین بهتر کلمه ها به یادش میآید. دستت رو احتیاط کن مکنه یا من تو رو 2 پاره خواهم کرد. جوان من و یکیت جوان سالم غیر از این من از وی قشاقترم. این رو همه میداند.
من بیمار بازار را میگردم پیر شدم آدم گری ندارد دستم را سرده شما دیل ندارد با جای آن تنها صفر حسابات از برای من فرا صبر کن عشقم آلیا کنم. من هنوز همش را نگفتم سرده وای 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 شاو در خانه تا نوان موشی بگانه فش فش نکرد خب 12 پرچه بود که الکی پیشنهادش میکردیم. اگر آماده باشید از کی شروع کنیم؟ خب از من شروع میکنیم. البته از شما شروع میکنیم چون شما خالهای زیادتر که دارید. بله. مرحمت. یک خب ستاره های بالای تنور ستاره های سر تنور میگن مقیم جان عبدالفتاحیف. وای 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 وای. مرحمت. نوبت رو میگیرند. سعادت سفر و دختر بیناز نمیشود. آش به پیاز. مرحمت مقیم جان. عشق همکارانه. عشق همکاران میگن مقیم جان عبدالفتاحیف. هست این خیلی فیلم. شما دیل ندارد با جای آن تنها صفر حسابات باز نوبت رو میگیرند. وای نینا هستگو وای محبوسی کاف وای نینا کیمچی کافکاز بود. یک فیلم تصویری هم داشتیم. موشو گربه. فیلم تصویری موشو فیلم تصویری موشو گربه. درست هست؟ لا اوسی بیا ویگیتریانسم. من با دختری واخوردم. من با دختری واخوردم بود. من کفالت میدهم از تو هنر بیشتر نمیبراید. پدری محتابی به فکرم بود. پدری محتابی میگویند سعادت سفر و دین بهتر کلمه ها به یادش میآید. مقیم جان عبدالفتاحیف. تیلوی مکینه. تیلوی مکینه میگویند درست هم هست. دستت رو احتیاط کن مکینه. امکانیت خیلی خوب برای مقیم جان عبدالفتاحیف. نمیدونم. سعادت سفر و 1 2 3 همه که 4 فیلم دیگر مونده است. خب سعادت؟ نه. 5 ثانیه دیگر میدیم. 1 2 3 ببینید کلی مقیم جان از امکانیتشون استفاده نبودن. 4 5 و اعتراف میکنید غالبیت مقیم جان. پس یک قلب میزنیم با افتخاری. فیلم خط پرواز. آزمون رو از تلویزیون نمایش میدهند. خطی کو بود. خطی کو بود درست. خطی. شاه بانوی چین بود. تنها زبانت را در دهانت نگه دار. مرگ سودخور. چقدر همین فیلم شما نمیدونم. گفتم که من تو بود. این رو همه میداند. و ایوان واسیلیویچ کسبش رو عوض میکند. آخرین خیلی ممکن نیست. هیچ غم نه. سعادت سفر و تبریک تا بخش فینالی اومدید. به هر حال اشتراک خیلی خوب داشتید. خیلی برنامه ناز. رفته فیلم تماشا میکنم. سلامت باشید. سعادت بانو وقت شما رو هم زیاد نمیگیریم و از جانب مأموریت کینوتئاتر طاهر صابروف شما رو با مجله کینوسری دولتی جمهوری تاجیکستان کینو سرفراز میکنیم. شما دیگه رحمت. سلام باشید. و اینک بینندگان عزیز ما رسیدیم در انتهای برنامه و در انتهای برنامه تنها همین را گفتنیم که برنامه مخلصان برنامه هر یک شماست. بینندگان عزیز شما میتوانید نو بسته از کسب و فعالیت خود در این برنامه ما اشتراک کرده باشید. بیننده عزیز ما برنامه مخلصان را به اتمام میرسانیم پس از آن که غالب آن را تحفه سپاری نماییم. اکای مقیم جان بار دیگر شما را تبریک میکنیم که غالب برنامه ما گشت. با تمامی تماشابینان با همه اون نفرانی که این ساعت ما رو تماشا کردن گفتنی هستم که عزیزان دل از سینمای تاجیک دیدن کنید البته و باور کنید بعضا همین اپیزودا به دقت دادن لازم بود است چون که امروز یک امتحان من دیدم در تن خودم همین چیز حس کردم که ما کینو را تماشا میکنیم با دقتانه نبود است یعنی که اگر یک سوالی پیدا شود بعدا آدم باز من میروم حرکت میکنم که همین کینو که فیلم هایی که کارگردانی تاجیک بنور گرفتند و اونها رو یک بار دیگه تماشا کنیم چون گفتیم که در چنین یک برنامه مخلصان گوییم اگر نخواهید که مغلوب شوید باید که بر تمام اپیزود کینوهایی که تماشا میکنید دقت دید و باقی با همه نفرانی که ما رو تماشا کردن من گفتنی هستم که بگذار تنتون صحت باشد خاطرتون جمع باشد و در خانه شما پوری گندم باشد میگویم با تلویزیون سینما باشند و دائما تماشا کردن فیلم ها رو از خاطر نبرارند. سلامت باشید. با شما توفه میسپاریم. مرحمت. تشکر زیاد. سلامت باشید. رحمت‌های کلام برای قرصکاتان. تشکرهای زیاد تماشابینان من باور دارم که قرص زیاد سلامت باشند. خب بار دیگر خوش اومدید.